ياه تا انا لو بيني تي ميتينغ بي بي تيم بيسي مي تا تو انا بي نشم بي تينغي نو يا بيني انا بي دو ملا ولي يا تا واجين تي ما شي نانا زي اسنو لا تان بو دالو يا تا لي بي تا واجين تي انا بي دو لا تي انا ميتينغ دي انا بي دي سي شو كي لا انا لي تشدي سي ازاغ دي لا نا هونغي تي تي كو دي سي ازاغ دي سي كودام بطوميلانغ اي دي هما تومانيو تمودلو هون ميتينغ بيتان دي دارو توندو سي تي زو دي سوغارا دي جانغي نانا زي ياسنول تمودلو شي خابي واجي كونغياني تي تونان دي ليشن بيزي تسوبيا دلما تي كوي حرام جيزاك جون دي ما حرام جوغن لما تاني بي ايميل هون بيتان دي تي داري لكيت ماشي سي شدولا انا بدوملا تي تواتي نجي دا نلوتي تيجي كندا تيجي جويلا انا بدو سي شدو انا وي اسكو بوخرا بني دولا ما سكو زالا يرا شولا رنسكا نسيت تيطولا دي يرا نسيت تيطولا यस्तो सारो खतरा हुन रहेछ सबै आज मात्रै भयो त्यही निस्कने चाहिँ पहिलो पटि देखेको छैन माथि देखि हेर्दाखेरि यस्तो रहेछ होइन अब तलदेखि हेरे पनि यस्तो रहेछ अब निस्कदे चाहिँ निस्किने चाहिँ हेर्दा यसको पोखरा है अब पो निस्किन्छ हेर्ल तलदेखि जाने छ त ए निस्कदे चाहिँ निस्कदे गयो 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 अम्बै यस्तो निस्किने रहेछ एकदम देखि अबै त अलि गयो त हेर त एकदम फर्स्ट टाइम आकी देखियो त्यस्तो नि धेरै भयो धेरै धेरै भयो एक घन्टा जस्तै भइसक्यो एकदम मजाले गर्दैछ है त्यही हेर त धेरै ठुलो पनि होइन रहेछ सानो सानै रहेछ सानो नै यस्तो तर यो टेल माथि हो नि यता चाहिँ यो चाहिँ पुच्छर मात्रै हो यहाँ कसरी टाँसिँदैछ भयो अब भयो त्यति देखि हुन्छ है एक घन्टा पाउनु भयो फेरि